لیکن اساں ٻہوں ٻہوں زیادہ شرمسار ہیں۔ اللہ پاک ایکوں واپس جیڑھے حال وچ ہئی اوں واپس حال وچ گھن آوے۔ اساں کوئی آمین نہ کرے۔ معذرت خواہ ہیں سارے کرو۔ کوئی آمین نہیں آکھݨا کہیں وی۔ اللہ پاک تہاکوں ترقیاں۔ اے ملتان کولوں نور شاہ ٹھریا ودے۔ دیسی ہتھیں نال۔ نہ، نہ۔ بھائی جان، بھائی جان، آ جائیں نا آپ۔ اوئے، ٹھڈا تھیا ودے یار، کیا یار؟ یار، آ ونڄے یار۔ کون آ ونڄے؟ بوتل۔ بوتل آ ونڄے۔ توبہ۔ بوتل۔ بھیڑو نا، بوتل منگواؤ چا۔ بوتل آندی پئی یار، بوتل آندی پئی، بوتل آندی پئی۔ کیسے لوک کیویں جیندے نال واسطہ پیا سارا۔ ودا اے ٹیم تاں ڳئی ہے ہر غریبݨی، جیڑھی بیٹنگ کریندی کھڑی، بولنگ والے جت ڳئے ہن، او ہݨ اڳوں کھیݙسن۔ السلام علیکم مارکا، میں محمد راشد نیاز، تے تساں ݙیہدے پئے وے اپݨا یوٹیوب چینل تے فیس بک پیج ساݙا دیہات۔ امید کرینا ٹھیک ہوسو، خوش ہوسو، تگڑے ہوسو، راضی ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو، شاد رہو، جیندے جاڳدے رہو، حیاتی ہووے جوانیاں ماݨو۔ شالا بخت بلند تے تخت سلامت ہوون۔ سویر سویر نال ہݨ اٹھے ہیں۔ اڄ وت اساں پہلے والی روٹین کیتی، ول سم ڳئے ہاسے۔ اساں آکھیے ول ہݨ اکھ کھلی ہے۔ ہݨ جیڑھا نا سب کولوں پہلے فریش تھیندے ہیں، فریش تھیوݨ توں بعد ڄلنے ختم تے ول اݙے لڳے ڄلسوں۔ ناشتہ پہلے کر گھدا ہے۔ تاں میں ایویں جلدی جلدی فریش تھی گھناں تے ول ڄلدے پئے۔ کپڑے شپڑے جیڑھے نا چا کے تے شیمپو صابݨ چا کے تے ٻاہروں نکلیا، میں کہ نلکے تے دھانا، نلکا جیڑھا ہے نا تھوڑا بزی ہے تے ٹیوب ویل چلدی پئی، ول میں کہ کیوں نہ دھانتا ونڄے کھلے تے، ڄلدے پئے ول ٹیوب ویل تے دھاوݨی لینے ہیں۔ دھاں دھو گھدے، تیاری گھدے کر تے ایݙو ختم، میں ابو آکھے پہلے سب کولوں پہلے توں ونڄ ختم وقت ہی آ۔ میں تھوڑا بزی کھڑا تھیا، ول ڄلدے پئے ختم تے۔ کہ جیڑھے ویلے میݙا امتی ایں دنیا تے رخصت تھی ویندے، پہاڑیں دے برابر گناہ گھن تے قبر دے اندر ویندے۔ جیڑھا میݙا امتی ایں دنیا تے رخصت تھی ویندے، پہاڑیں دی مین جیڑھا ہے نا، او گناہ گھن تے قبر دے وچ ویسی۔ جیڑھے ویلے اٹھایا ویسی، اوں ویلے اوندا نیکیاں پہاڑ تے ودھ ویسی۔ صحابہ کرام نے فرمایا، او جیندے بندہ نماز پڑھدے، جیندے صدقہ کریندے، جیندے مساجد تے عمل کریندے، جیندے مدرسے تے عمل کریندے، یتیم مسکین دا عمل کریندے، مرݨ توں بعد سمجھ نہیں آندی۔ سوہݨے محبوب نے فرمایا کہ او پچھوں نیک اولاد چھوڑ ویسی، اوندے واسطے او صدقہ جاریہ کریندی رہ ویسی، ڈیلی اوکوں تحفہ ݙیندی رہ ویسی۔ کوئی عام بندہ تحفہ گھن کے قبر دے وچ نہیں ویندا۔ مشکوٰۃ شریف دی حدیث ہے۔ فرشتے دے سردار حضرت جبریل علیہ السلام تھال دے اندر، نورانی طباق دے اندر او نور گھن کے ونڄ کے قبر والے کوں پیش کرے۔ قبر دے اندر جیڑھا مردہ مدفن ہوندے، اوندی روح خوش تھی ویندی ہے، اوندے نال۔ قل خوانی دے اتے ختم پختا ہے الحمدللہ۔ تے اپݨے سنگت ساتھ اے سارے کلاس فیلو کھڑے تھے الحمدللہ۔ چوہدری مجتبیٰ ڄاݨدے، چھوٹے چوہدری بلال، ایں ٹائم آرمی اچ ہوندن۔ عہدہ ݙساؤ چا اپݨا۔ سب کولوں پہلا میرا فالوور ہی ہے، میکوں انہیں آکھیا ادھر ہے نا، تیری کتھے نوکری نہیں لڳدی، دفع کر نوکری کوں، توں سوشل میڈیا تے ایݙے آ فری لانسنگ دی سائٹ اچ۔ میں چلو ٹھیک ہے۔ ساݙے کول غلطی تھی ڳئی ہے، ایں بندے کوں اساں سوشل میڈیا تے آکھیا بھئی توں اے کم کر، لیکن اساں ٻہوں ٻہوں زیادہ شرمسار ہیں۔ اللہ پاک ایکوں واپس جیڑھے حال وچ ہئی اوں واپس حال وچ گھن آوے۔ اساں کوئی آمین نہ کرے۔ معذرت خواہ ہیں سارے کرو۔ کوئی آمین نہیں آکھݨا کہیں وی۔ اللہ پاک تہاکوں ترقیاں ݙیوے۔ اسد علی ایں ٹائم اے وی اپݨا سسٹم وچ لڳے ودن۔ کیڑھے چ وے ݙسائے یار؟ ویلے سسٹم، اے ویلے چ ماشاءاللہ۔ اے نوید چوہدری صاحب، اس توں بعد فرحان تے طاہر، اے سارے ڄٹ ہن پئے۔ انہاں دا فی الحال کوئی سسٹم کائنی، اے ڄٹ ہن، ݙنڈا پنج رکھن۔ اوئے ہوئے ہوئے، اکھ کھل ڳئی ہے۔ اصل اوں ویلے 10 وڄے ختم ہے، ختم تے بعد ول سنگت ساتھ ہے، گپ شپ لڳ ڳئے، تگڑی گپ شپ لڳی ہے۔ اتھوں ولیا نندر آ ڳئی۔ تے اکھ کھلدی پئی ہݨ 3 وڄے۔ ویسے ہی کوئی جگارا ہئی، لیکن اڄ تاں چس دی نندر آئی ہے۔ میں کہ ہݨ منہ جیڑھا ہے نا دھوں ٹیوب ویل they اتے۔ ٹیوب ویل چلدی پئی، تھوڑا ٹیوب ویل تے منہ ہتھ دھونے ہیں، اللہ خیر کرے۔ ہائے دیہات دا موسم، دیہات دا ماحول، منہ ہتھ کیتے دھو تے دل آہدا کھڑے بندہ دھاں ہی گھنے آ۔ ݙیہدے پئے ٹیوب ویل چلدی پئی ہے، صاف شفاف تے ٹھڈا تے گرم تے آہا آخری پوائنٹ۔ ہݨ ڄلدے پئے ہیں، ݙیہدے ہیں کرکٹ میچ تے ول اس توں بعد گھنݨی ہے سبزی، سبزی گھن کے تے ولا آسوں واپس۔ نال گولیاں گھنݨے تے کلہوٹے داݨے سٹݨے اوندے کیتے۔ حال ڄلدے پئے ہیں میچ تے، تہاکوں ݙکھینے ہیں کرکٹ میچ۔ کرکٹ میچ دا جیڑھا ہے نا بڑا وی آئی پی ٹورنامنٹ تھیندا پئے، ڄلدے پئے ہیں اتھائیں۔ ݙیہدے ہیں، کل ارادہ کیتے یار، پہنچ کینی سنڳیا۔ اڳے ٹائم ہوندا ہئی، کھیݙدے ہوندے ہاسے۔ ہر عید دے اتے ٹورنامنٹ کھیݙدے ہوندے ہاسے۔ ݙوجھا سال ہے، اے وی کھیݙݨ کوں رہ ٻیٹھے ہیں۔ قاسم خان، ان کے لیے خطرے کی گھنٹی بج چکی تھی۔ اے، دیکھنا ہوگا، اجرم، اے، آسانی سے کیچ کر لیا۔ لیکن اسلام آباد یونائیٹڈ بھی کسی سے کم نہیں۔ ماحول پرفیکٹ بݨیا پئے، لیکن چس نہیں ݙکھیندی پئے یار۔ چھکے شکے نہیں آندے پئے، آؤٹ تھیندے ویندے۔ بھاویں ساݙی آمد تھئی ہے۔ لاہور دے پاوے، مچھی دے پاوے۔ اے، اسٹریٹ شاٹ کھیلا اور فیلڈر موجود، اچھی فیلڈنگ رشید کی طرف۔ اے کیا نو، یہ بھلا۔ اور امپائر کا اشارہ۔ اور دوبارہ لیگ بائی۔ اور ہمارے میکوں لڳدے جیڑھے نا بالر دی لائن ڈھلی تھی ڳئی، ٹائٹ کرݨا پوسی۔ ایک بڑے نام سے جانے جاتے ہیں۔ اے بالاں سٹے اس تک اڳوں بیٹسمین تگڑا کھڑا ہے، 6 تے 6 لڳسن۔ جی ہاں، بس شکریہ۔ نہیں، وہ یہ ہے، سیفی ہے، سیفی۔ ہاں، چھکا۔ بڑی پاور سے کھیلے ہیں مگر کیچ۔ اوکے۔ ایک اور بڑا جھٹکا اعظم خان۔ کوئی نہیں اور۔ اور دو۔ او، اچھی بال تھی، مگر کافی۔ اچھا مارکا، ڳالھ ایویں ہے کہ ݙو اووریں دے وچ 53 رنز پئے نا، 53 رنز بݨسی کائنا۔ ݙیہدے ہیں بولر جیڑھا نا تگڑا تھیا کھڑے، بال ہتھ وچ پکڑ کے ݙیسی تے میکوں سمجھ نہیں آندی کیڑھی لائن کولوں سٹیسی۔ چلو ݙیکھ گھندے ہیں۔ بھڄدا دھرکدا پئے تے ولا امپائر کراس تے بال او وی وائیڈ۔ کیا فائدہ؟ اتنا بھڄے دھرکے ولا وی بال وائیڈ کریسی۔ چاچا توں اپݨی جیڑھی ہے نا سروس پوری کرا تے پورا بھڄ، ادھا بھڄدا کھڑے۔ ہاں، ہݨ اپݨے لائن کولوں آ ڳئے۔ ہݨ۔ او وائیڈ۔ اڳلا بال ایویں آیا تے پچھے نو ہوسی۔ یہاں پر چھ بالوں پہ چھ چھکے لگے۔ امپائر کراس تے بال وت وائیڈ۔ میکوں لڳدے وائیڈ کر جیڑھا نا۔ او آؤٹ۔ پہلی بال جیڑھی ہے نا، او سٹی سی، سدھی ڳئی ہے تے وکٹ لڳی ڳئی ہے۔ اے ہے چس۔ بس ہݨ اݙو کھلاڑی ختم تھی ڳئن، میکوں لڳدے کہ بس ہر ڳئن۔ ہݨ ݙو بالیں چوں 51، 53 رنز بݨݨ مشکل ہن۔ بچے کوں آ ڳئے۔ آہا۔ دیکھنا ہوگا، آسانی سے۔ آؤٹ۔ آسانی سے واپس آئے رشید تتلی اور ویرات کوہلی۔ کڑاہی کا استعمال کیا اور چھکا۔ اے تپلا ہے۔ میکوں لڳدے کھلاڑی اڄ 6 تے 6 مریسی، پہلی بال تے جیڑھا وڄ کے آئے نا۔ میکوں لڳدے میݙے تعریف کرݨا مہنگا پئے ڳئے، آؤٹ تھی۔ او اچھا، کیچ چھٹدے رہ ویندن، کوئی مسئلہ نہیں، ولا چانس مل ڳئے۔ پہلی بال مس ہے، 5000 ڳالی کھڑے۔ اچھا، ایں بال تے چھکا تاں 500 مشکل لڳدے میکوں۔ اے جوا جیڑھا ہے نا، حلال نہیں تھی سڳدا۔ بیٹسمین۔ نہیں مزہ آیا، نہیں مزہ آیا۔ فیلڈر ہیں زیب خان۔ ودا اے ٹیم تاں ڳئی ہے ہر غریبݨی، جیڑھی بیٹنگ کریندی کھڑی، بولنگ والے جت ڳئے ہن، او ہݨ اڳوں کھیݙسن۔ میچ دی تھی ڳئی چھٹی، سب کولوں پہلا چلسی پیزا، عید دا ݙوجھا ݙینہہ تے پیزے دے نال۔ بھائی جان، بھائی جان، آ جائیں نا آپ۔ اوئے، ٹھڈا تھیا ودے یار، کیا یار؟ یار، آ ونڄو یار۔ کون آ ونڄے؟ بوتل۔ بوتل آ ونڄے۔ بوتل۔ بھیڑو نا، بوتل منگواؤ چا۔ بوتل آندی پئی یار، بوتل آندی پئی، بوتل آندی پئی۔ کیسے لوک وچ جیندے نال واسطہ پیا سارا۔ اے ملتان کولوں نور شاہ ٹھریا ودے۔ دیسی ہتھیں نال۔ نہ، نہ۔ بالکل جی، پیزا پارٹی توں بعد ڳالھ سبزی تے آلو۔ اڄ چلسن آلو، ہاں جی، آلو گھن کے آندے، اڄ آلو والے چاول پکیندے ہیں۔ سیواں شیواں دا رواج جیڑھا ہے نا، لڳا ڳیا۔ اڄ ݙوجھا ݙینہہ، اڄ چاولیں تے گزارا۔ میری اکھ اچ کجل لڳی ڳئی تے ہݨ جیڑھی کھڑدی نہیں پئی۔ بہرحال، ایں ٹائم شام the time ہے، سورج ڈھاندا پئے، ڈھلدا پئے، غروب تھیندا پئے۔ تے موسم بڑا وی آئی پی ہے، ایویں مٹھا مٹھا تے ٹھڈا ٹھڈا۔ کمال دا موسم ہے، زبردست تھی ڳیا۔ عید دا ݙوجھا ݙینہہ، ادھا نندر اچ تے ادھا ایویں ٹردے پھردے گزرے۔ الحمدللہ، ہݨ ڄلدے پئے، ہݨ پاوݨے داݨے کلہوٹی ہے۔ تاں ول میں کریندا پیاں ویڈیو کوں اتھائیں اینڈ۔ ول ملسوں اڳوں کہیں ٻئی ویڈیو دے وچ۔ میکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔